ہک دھوٻی آپݨے گݙا دے اتے وݙا ظلم کریندا ہا۔ دھوٻی دا کم ہا لوکیں دے کپڑے دھووݨ۔ وݙیاں وݙیاں ڳنڈھڑیاں بݨا تے گݙا دے اتے لݙی رہ ونڄے ہا۔ ݙینہہ سارا گݙا کوں وزن چواوے ہا۔ شام کوں آپݨے گھر آ تے گݙا کوں چھوڑ چھوڑیندا ہا۔ گݙا کوں دھوٻی اے وی آکھ چھوڑیندا ہا، ونڄ ٻاہروں چر آ۔ گݙا روز ونڄے، لوکیں دے گھا وچ گھر ونڄے۔ جیرھا وی ݙیکھے ساݙے گھا دے وچ گݙا آیا کھڑے، ہونکوں ݙنڈکے سوٹے مار تے شودے کوں کڈھ چھوڑن۔ گݙا ݙینہہ سارا وزن چیندا ہا، شام کوں روز کٹیندا ہا تے بکھا وی رہ ونڄے۔ گݙا ہک ݙینہہ سوچے، دھوٻی ݙینہہ سارا میݙے اتے وزن لݙیندے، شام کوں میکوں گھر کنوں ٻاہروں کڈھ چھوڑیندے۔ پورے شہر آلے میکوں کٹیندے وی نال ہن، بکھا وی ودا رہنداں۔ میں ہݨ ایں کرینداں، دھوٻی ݙو نکل وینداں۔ گݙا اپݨا سوچ سمجھ دے نال دھوٻی کنوں نکل ڳے، پڄ ڳے جنگل اچ۔ جنگل دے وچ جوہیں پڄے، ݙٹھے سارے جانور بھڄ دھرک گھتی ودن۔ شور شرابہ ہے جانوریں دا، پریشان ہن سارے۔ ہک جاہ تے سیہڑ ٻیٹھا ہا، گݙا ونڄ تے ہوں ݙو پچھے، وے اے کیا ہے، سارے کیوں بھڄدے ودن؟ سیہڑ آکھے گݙا کوں، جان پیاری تے جلدی کر لک ونڄ۔ ببر شیر اندا پئے، کہیں کوں نی بچیندا۔ میں تاں ہاں سیہڑ، کہیں دی گھور اچ گھر ویساں، بچ ویساں۔ گݙا چو چدھار دید بھنوئیے جو کیݙے ونڄاں۔ گݙا ݙٹھے سامݨے ہک ٹالھی اے، جھاتراں ماری کھڑی اے۔ گݙا ونڄ تے ہوندے وچ لک ڳے، لحظے بعد شیر وی آ ڳے۔ شیر آ تے اتھئیں ٹالھی دے نال کھڑ ڳے، ایݙے اوݙے ݙیہدا کھڑا ہووے۔ لحظے بعد ہک ٻیا شیر وی آ ڳے۔ ݙوہیں شیریں جوہیں ہک ٻئے کوں ݙٹھے، آپت دے وچ بھڑ پن۔ بھڑدیں بھڑدیں ہک شیر مر پئے۔ جئیں ویلے ہک شیر مر ڳے، ݙوجھا شیر ڳے پیا کݙہیں۔ گݙا ٹالھی دے وچوں نکل آئے، شیر کوں مویا ہویا ݙیکھ تے خوش تھی ڳے۔ شیر دے چو چدھار پھردا کھڑا ہووے۔ گݙا اتھئیں سوچے، ہیندی کھل لہا تے آپ پاواں چا۔ گݙا شیر دی کھل لہا تے آپ چا پاتی۔ ٹر پئے جنگل دے وچ۔ ہݨ گݙا کوں باقی جانور ݙیکھ تے بھڄدے ودن، لکدے ودن۔ باقی جانوریں سوچے شیر آ ڳے۔ حالانکہ شیر دی کھل دے وچ گݙا آپ ہا۔ گݙا ہݨ چردا ودے، خوش تھیا ودے۔ ہک جاہ زیادی ساوی ہئی، گݙا اتھئیں خوش تھیا کھڑے۔ کجھ جانور آ تے گݙا دے نال کھڑ ڳن تے ݙاڈھے حیران تے پریشان تھئے کھڑے ہوون۔ گݙا پچھے باقی جانوریں ݙو، کیا کھڑے ݙیہدو؟ جانوریں آکھے، اساں حیران اوں، شیر کوں پہلی دفعہ گھا چردا ہویا ݙیہدے پیوں۔ ہݨ گݙا باقی جانوریں کوں آہدا پئے، اڄ کنوں بعد میں کہیں جانور دا شکار کائنا کریساں، میں وی تساں والی کار گھا کھوساں۔ سارے جانور اے ڳالھ سݨ تے ݙاڈھے خوش تھی ڳن۔ جانوریں سوچے، ہݨ ساکوں ݙرݨ دی ضرورت کائنی۔ جیلے شیر خود آپ آہدا پئے میں تہاکوں کائنا کھوساں۔ گݙا ہݨ ہنیں کوں آکھے، تساں سارے جانور آزاد ہو۔ جانوریں گݙا کوں آکھے، توں جنگل دا بادشاہ ایں، شیر ایں، اساں تیݙی عزت وی کرینوں، تیں ݙو ݙردے وی ہوں، لیکن اساں ہݨ ساری زندگی تیݙی خدمت کریسوں۔ اساں تیݙے کیتے ساوا ساوا گھا وی پٹ اندے رہسوں تے ہر قسم دے پھل فروٹ وی تیکوں ݙیندے رہسوں۔ گݙا ہنیں دی ڳالھ سݨ تے ݙاڈھا خوش تھی ڳے۔ گݙا ہݨ دل دے وچ سچیندا کھڑے، دھوٻی ݙو بھڄ آیاں میں، چنڳا کیتے۔ سارے جانوریں رل تے گݙا دا ہک خوبصورت ٹکاݨا بݨائے۔ روز سارے جانور ہونکوں گھا پٹ تے ݙے ونڄن، پھل فروٹ ݙے ونڄن۔ گݙا اپݨا آرام نال ٻہہ تے کھاوے پیوے۔ گݙا چھڑا اونجھلے ٹرݨ پھرݨ ویندا ہا، جئیں ویلے او لیٹدا ہا ونڄ مٹی دے وچ۔ باقی ہونکوں ہر شے ایویں مل ویندی ہئی۔ ہک ݙیہاڑے گݙا اپݨی تھپو تے ٻیٹھا ہووے، لحظے بعد اوہو شیر آ ڳئے جئیں پہلے شیر کوں ماریا ہا۔ گݙا جو ݙٹھے شیر کوں، پگھرو پاݨی تھیا ڳئے۔ گݙا سوچے، اڄ تاں میں بچدا ہی نہیں۔ شیر آ تے گݙا دے نال ٻہہ ڳئے۔ ہݨ شیر گݙا کوں شیر سمجھ تے تاڑی ٻیٹھے۔ گݙا ہݨ شیر کوں آہدا پئے، کیا تاڑی ٻیٹھیں؟ شیر آکھے، میں تیݙے واسطے وݙا مونجھا ہم، تیکوں رڄ تے ݙیہدا ٻیٹھاں۔ گݙا ہݨ شیر کوں آہدا پئے، میں تیݙی ڳالھ سمجھیا کینمی، کھل تے ڳالھ کر۔ شیر آکھے، ڈھیر ݙیہاڑے تھی ڳن، میں ہک ڳالھ سݨدا وداں جو ہیں جنگل دا شیر ہݨ گھا کھندے، او باقی جانوریں دے شکار نئیں کریندا۔ ایہا تیݙی رحم دلی میکوں وݙی پسند آئی اے۔ ہیں وجہ واسطے تیکوں ݙیہدا ٻیٹھاں، سک لہیندا ٻیٹھاں۔ گݙا شیر دی کھل پاتی ٻیٹھا ہا، ݙریا زور دا ٻیٹھا ہا۔ گݙا ہݨ شیر کوں آہدا پئے، مونجھ لہہ ڳئی اے تاں ونڄ ہݨ۔ ہݨ شیر گݙا کوں آہدا پئے، ڈھیر سارا مٹی دے وچ مندھیا ٻیٹھیں، آ میݙے کٹھے ڄل، دھاوݨ ڄلوں۔ گݙا سوچے، شیر دے کٹھے دھاوݨ ویندا، میݙی کھل لڑھی ویسی۔ شیر کوں پتہ لڳ ویسی، میکوں کائنا بچیسی۔ شیر کوں گݙا آکھے، اڄ میں تھکا ٻیٹھاں، کل کٹھے ڄلسوں دھاوݨ۔ شیر آکھے، چلو ٹھیک ہے، کل میں تیکوں گھنݨ آوساں، کٹھے ڄلسوں دھاوسوں ڄل۔ گݙا آکھے، ہا ہا، ہالی ونڄ۔ شیر ڳئے پیا، گݙا سوچیں وچ پئے ڳئے۔ گݙا سوچے، کل تاں شیر ول آوسے، ہیکوں میݙے راز دا پتہ لڳ ویسے، میں تاں کل تک نئیں بچدا۔ ہݨ گݙا سوچے، ہیں جنگل کوں چھوڑ۔ گݙا اٹھی تے روانہ تھی پئے، ویندیں ویندیں جنگل مک ڳئے، ٻاہروں نکل ڳئے۔ گݙا کوں ولا دلیل آئی اے، ونڄاں ہوں دھوٻی ݙو۔ گݙا ٹر پئے، پڄ ڳئے دھوٻی دے گھر۔ دھوٻی تھلی دے اتے چڑھیا ٻیٹھا ہووے، پریشان ہووے۔ گݙا ونڄ تے نال کھڑ ڳئے۔ دھوٻی جو آئے، گݙا دے ڳل لڳ تے رووݨ پئے ڳئے۔ دھوٻی آکھے، اتنا ݙیہاڑے میکوں کیوں چھوڑ ڳیا ہاویں؟ میں تیݙی مونجھ دے وچ بیمار ہاں۔ گݙا ہݨ چپ کیتی کھڑے، نال کھڑے۔ دھوٻی آکھے گݙا کوں، میکوں تیݙی ڳالھ ہݨ سمجھ آئی اے۔ میں ݙینہہ سارا تیݙے اتے وزن لݙی رہ ڳیاں۔ تیکوں شام کوں گھا وی کائنا سٹیندا ہم، تیکوں میں ٻاہروں کڈھ چھوڑیندا ہم۔ اے میں اپݨی غلطی تسلیم کرینداں، اڄ کنوں بعد میں تیݙی خدمت کریساں۔ دوستو، جیرھی شے ساݙے کم آندی اے، ساݙے وزن چیندی اے، اساکوں ہوندی خدمت کرݨی چاہیدی اے، ہوندی سنبھال کرݨی۔